ڈیہہ جنک تو سکتا؟ جی۔ کجا؟ باز، خلیل صاحب کرا۔ خلیل چاست جی؟ خلیل رونق صاحب۔ خلیل رونق صاحب کرا۔ جی۔ اچھا۔ پدا بھی ما سکتا مکسی صاحب کرا۔ منصور۔ مکسی، جمیل۔ جمیل مکسی صاحب۔ جمیل کرا بوتا۔ کراچی۔ ظاہر انت تو اے فیلڈ ءِ توکا اتکگے، تو بازیں مردمانی استیں شعراں گوشے، ما تئی پسند شاعر جست نہ کنیں۔ جی۔ ہچبر نہ۔ تو منا گوش کہ موسیقی واسطہ تئی کرا ضروری لہتے چیز باید لوٹی نا۔ جی۔ باجے باید لوٹی، لوٹی۔ جی۔ تو روزگار چے کنے؟ روزگار ءَ گوں فی الحال نیست انت کہ من ساری ءَ بوتگ مشین ءَ بلوچی۔ آہو۔ دوچگر جنی آدمی۔ نوں من چماں جواب داتا، مار پشک دوچی اسی الٹا ہے تے۔ آ دوچی پشک الٹا یا آ مردم چم الٹا ہے، جواب دے۔ بڑے بڑے چم بھی نا۔ تو شکر چم نزور ساری واسطے چین دوت کا دوچ۔ کشی کاری۔ کشی کاری، جی، پل، ہاں۔ پل، پل دوچ۔ پل دوچ، جی۔ اور تو شکر چم نزور ہمیشہ من دوچ نہ کرا تئی گرا کے چم پشک الٹا ہے۔ مجھے بگندے ہیں چم الٹا ہے جو نہیں۔ بوت کا بھائی من۔ اچھا، دیکھیں سوال ہے۔ انو تئی جند ءِ ذاتی باجا است؟ نہیں، ابا من کے ذاتی باجا۔ اے بلائیں قوم، اے تئی بلائیں گلوکارو سیرا۔ نام ہمیں گت نہ کن، تو وزن کہ تئی کرا بالکل، ابا صحیح ہے، بالکل، من لوچی اگر ارب پتی نہ، کروڑ پتی واسطہ۔ بالکل۔ اگر اے بھی نہ، دودھ پتی، چائے پتی ہوگا نا۔ بالکل۔ ٹھیک ہے؟ یس۔ اور ترا باجا یک کروڑ کے نا، چن جند کا 600 باجا است۔ بالکل۔ من ترا کی دات نہ کن؟ نہ، نہ، شاہجہان گوشتا، شاہجہان گو من ترا کی ٹائنی۔ فون کو نمبر پدا بند کو۔ دیگہ کہ نام بگر گو؟ دیگہ مثلا انور رحیم۔ مطلب دو مردم تو زبان داتا کہ ترا باجا دیش نہ آتا۔ نہ آتا۔ اگر دیگہ تو ایسا کہ بیت پدا وعدہ بکا تو چیز تو دانا دیگہ باجا۔ نو منا ہما منی انچین جند ہما اعتماد جند ختم۔ نہیں، اعتماد ختم کن، تو خدا، خدا خدا است، بالکل۔ مطلب اسے تو خدا سے دوبارہ ایک قوم زن ترا باجا دات نہ کن۔ قوم دات مطلب کن۔ یک مردمے استیں، ہزار ہزار کلدار بکن، منی پیمے، چمی پیمے، نشتگ چاہے، دات کن۔ بالکل۔ بلے ہمے کہ مارا گوشدارگا اے کم از کم کوشش کناں کہ اعجاز استیں گلوکاری یا غریبی مردمے، فقیر مردمے۔ چلو، اگر بگوشاں من ترا باجا دیا۔ جی کاکا۔ من ترا باجا دات کناں، آرام سے۔ ہاں؟ منی سر تو من تو وت وارے۔ راست گپ چی نو۔ راستی ہے، خیر، راستی منی ہے۔ بہرحال گوں تو شمیم صاحب اشکنگے۔ راستی ہے، پر منی چکو زبان ہے کہ ایشی رو من چہ پیم کناں، ایشی رو باجا داں۔ فی الحال منی جلالی اعجاز بھائی گپ ہمدا تک محدود ہے۔ دنیا۔